لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، یارو، بیلیو تے مترو، اے ہے اساں نا اپنا چڑوئی، یعنی کہ ساڑا پیارا آزاد کشمیر، جتھے ہوا نی تازگی، پہاڑاں چ سکون تے ہر اک موڑ پر قدرت نا اپنا اک رنگ نظر آونا۔ اے سبزہ زار، اے بل کھاتی سڑکیں دلے کی تسکین دینیاں ن، جڑیاں لفظاں چ بیان نہیں ہوئی سکنیاں۔ اے اک سفر ہی نہیں ہے، بلکہ اک محبت ہے، اک احساس ہے۔ اے وطن نا حسن، جذبہ، اے سارے احساسات آپس وچ جڑے ہوئے۔ کدے جنت زمین اپر تکنی ہووے تے یقیناً آزاد کشمیر تو وڈی کدرے وی جنت تساں کی نظر نہیں آون لگی۔ لیکن اس علاقیاں کی، اس ملکے کی، انہاں سڑکاں کی، انہاں جانوراں کی سنبھالنا ساڑا اپنی ذمہ داریاں چ شامل۔ انہاں کی ضرور تکیا سنیا کرو اور پھر اپنے علاقیاں چ صفائی ستھرائی ضرور رکھیا کرو۔ جس طرح ماشاءاللہ آزاد کشمیر نے کسے بھی سائیڈ تے تساں جلے نکلسو تے او خوبصورتی تساں کی نظر آوسی۔